سلام، منیم عزیزلریم. بو فیلمی بو ایللری 404-دا توتموشوق. همین جور کی گؤرورسونوز، کنده قار یاغیبدی. بو کندده همیشه قار یاغار. ولی خوب، نسبت به سال‌های قبل چوخ کم اولوبدو. بو موقعلر قار چوخ اولاردی. الان 26/9/1404-دیر. بیلدیر بو موقع بو کندده او قدر قار وار ایدی کی، بیش از حد ایدی. سیزدن خواهشیم بودور کی، بو فیلمی آخیراجان باخین. اگر خوشونوز گلدی، سابسکرایب ائله‌یین، بیزی دنبال ائله‌یین، لایک ائله‌یین، کامنت قویون. اگر کند یادینیزا دوشدو، حتماً کامنتلرده یازین. اگر خوشونوز گلدی، کامنتلرده دئیین. یا ایسته‌دینیز، اگر بو فیلملردن خوشونوز گلدی، گؤره‌سیز، کامنتلرده حتماً یازین. خوشحال اولوروق کی، نظر وئره‌سیز. دوستان فارس‌زبان عزیزم، اگه این فیلم رو دوست داشتید، تا آخر نگاه کنید، یه کامنت دلی بذارید، لایک کنید، سابسکرایب کنید که این واسه رشد کانال ما خیلی خوبه. از ما حمایت کنید. از شما خواهش می‌کنم این فیلم رو تا آخر ببینید. این برف برای امسال 26/9/404 که هر سال این موقع‌ها برف زیاد بود، سال به سال برف داره کم می‌شه، نمی‌دونم چرا. و امیدوارم که این فیلم رو دوست داشته باشید و ازش خوشتون بیاد. خیلی ممنون. آرخامجا سو سپیر آی، گؤیده بولودلار. لیسان سلامت قال، یاغ سلامت قال، یاغ سلامت قال، آ دیلیم ایمانیم. منیم آی ترله‌نیم، قوی قادا قالیم. قیویران قارتاللار یوخ اولدو چنده. قیویران قارتاللار یوخ اولدو چنده. نرگیزلر سارالدی اوی، شئهلی چمنده، شئهلی چمنده، شئهلی چمنده. آی آلا گؤز پریم، آی آرخامجا سنده. آی آلا گؤز پریم، آی آرخامجا سنده. بویلان سلامت قال، باخ سلامت قال، باخ سلامت قال. آ دیلیم ایمانیم، منیم آی ترله‌نیم، قوی قادا قالیم. سن سن، شاعری ده سن سن، شعری ده، شعری ده، شعری ده سن سن، شعری ده سن سن. واری برکتی، ای خیری ده سن سن. واری برکتی، ای خیری ده سن سن. چوبان سلامت قال، داغ سلامت قال، داغ سلامت قال. آدینی ایمانیم،